تنات بش خسننے آبا نہ کتھے آن خلاص حفن نیمس سنس باز خوار ننکے نپد ہی ننگان درک لگان ینت سسو سبا و قربان دچل تنن تس د میر دارنت ناو سلا غاتمو نٹیوف د تو بے استار اسر ہنت نہ رجن باو ہڑے کسے کن چرا غنا ورد دے چمکا کنا تجلا گروش کنا خوڑک دا آسمانی اسے خانتس نہ میرا نہ ہے گدا نمونا ڈگا نہ چمکا د پش انتس نہ اوست نہ ہے دری نمونا جیا نہ تھے وی اجل وغان زیات نہ خم بنا با وسات زیبا نبا زنن کے کھرے سخواری نی میر تسس نی سیر تسس خدا سے اسس تیار انن کے نیر بلانا سلو کو مونا دغم فریشانی درد زندٹ خنا نن نے پھنے تبنگن نپد ہی ننگان ملان بائے دغم کو چپ راست شیف بڑزان نکھنگ سے غم تھئی ٹکلے نیوف کتھوس زندگی مجھ چڑا ننانے تو اس اف اف تھنا تھی بش خسن نے احبا تنا جوانی گی مری فیس ننا جوانی کے با وسط خے تنے نگوری کھرے سے ننکے نننکے اڈا تھے دیر کرے سک ازا رغم تھے سہا سو استٹ ننے انڈکو کو چپ تنیا ولے ننے یعنی پاش کتھوس دغم ترازے خفا نشا تھوس نخے دنا ہے اسے پوری کن د زندگانی یہ کھے و خیرات نہ زندگانی نہ نیم دے اس مفز برے بر د زندگی تو مرو سو چلے یتیر منا دیکھ تھنا نی فرزا متھو سغافل نہ مجلس آتا ہے برکتا کم ہنار نے تھو نو مون کتھور انے نو پنتی یا سلسلے تھا زمانہ سے آن کتاب بندے نی گل گلزار مرز بہشتٹ نی جو کچارزان خر رسی تھیا ندید نا کل مرے ر نصیب نہ اوست نا کل مرے ر پورا نیا بکھو سر کھنے سے دعا نو خواجہ ہے مد رسول پاکنا نیا مرے بس شبیر آجو رضا کرم رب ذل جلالنا تنا تبش خسن نے احبا نہ کتھے آن خلاص افن